الیکشن ءِ تہا ہمے ڈول مردماں گچین کنگ بی، اسمبلی ءِ تہا میجورٹی ہما مردمانی بی کہ تئی جینوئن سیاسی و تئی معاشی مسئلہ کسے اودا نظر انداز بی۔ نوں باقاعدہ تئی زر ءِ سرا سیٹ بہا بیگ۔ تئی کرا اگر 70 کروڑ، 80 کروڑ ہست، پدا تو اے لائق ئے تو ایم پی اے جوڑ بیگ کنے۔ تئی کرا 1.5 ارب کیش ہست، پدا تو ایم این اے سیٹ ءِ کسے قابل بے کہ تو ایم این اے بہ بے۔ دگہ نہ، شمئے وتی علاقہ ءِ نیشنل اسمبلی سیٹ ءِ مردماں منی خیال ءَ شما نہ زانے، آ شمارا نہ زان۔ آ مشکل ءَ گوادر ءِ یک میتگے نام ءَ بزان۔ ہمے الیکشن ءِ کمپین ءِ دوران شاید آرا رٹا ءَ جتا ہو، لیکن اے کجا چی اتکاں؟ ما کوئٹہ ءَ روگ ءِ کوشش کرتا، یک جمہوری مزاحمتی سیاست ات۔ ہما وقت کہ تئی اے راہ بھی بند بی، پارلیمانی سیاست ءِ تئی راہ بند کنگ بوت، تو ما اے جمہوری مزاحمتی سیاست ات۔ نوں کہ تئی اے راہ آ، و انشاءاللہ منا مکمل امید است کہ ریاست کسے اے راہ بھی مئے مخلوق ءَ بند کن، پدا تئی واسطہ دگہ ہچ راہ نہیں۔ سر، تو گوادر ءَ اتکے، یک بلاہیں گیپے ءَ پد مہلوک ءِ دل ءِ توکا ہمے جست آیگ ءَ کہ بی این پی ءِ سیاست ختم بوتگ، نوں بی وائی سی ءِ پشت ءَ وتی دوبارہ سیاست ءَ را زندگ کنگ ءِ کوشش کنگ ءَ، اے حوالہ ءَ شما چی گوشئے؟ منتوار آں شمئے درا سنگتانی۔ چار، الزام تراشی کسے اے ملک ءِ تہا و بلوچستان ءِ سیاست ءَ نوکیں گپے نہ۔ ایشی ءَ چہ پیشتر بھی ما ہرچی کہ سیاست کرتگ آں، آئی نتیجہ مارا مخالفین ءِ نیمگ ءَ چہ صرف الزام رستگ آں۔ اگر ما ہچ مہ کرتیں تو پدا بھی مئے سر الزام ات۔ اگر ما خاموش منشتیں تو اے معاملہ نے کسے چست مہ کرتیں پدا بھی الزام ات کہ جی، زالبول، جنین آدم چست کنگ بیگاں، ہچ نہ کنگاں۔ بلے قطع نظر کہ چے مخلوق مئے سر الزام جاں، کجامی تنقید کن، لیکن ما سمجھاں کہ ما یک قومی یک فرض ہے۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مخلوق گوشی کہ سیاست ختم بوتا، الیکشن شری اندازہ الیکشن ببوتے نہ تا، پدا خبر کپت کہ بلوچستان نیشنل پارٹی ءِ سیاست کجی سارے۔ ایشی واضح مثال شمئے علاقہ ءِ گوادر ءِ گی، چے وڑا کسے ادا الیکشن بوتا، چے وڑا کسے مخلوق ءَ دور دیگ بوت، اش الیکشن ءَ ساری کسے چے چے تھریٹ مئے امیدوار ءَ رستاں، چے ڈول پیشکش آیانا کنگ بو، و آئی چہ پیشتر کہ ادا کجامی وڑے ماحولے جوڑ کنگ بو۔ منی خیال ءَ ایشی ءَ چہ گندگ ءَ چہ رند منا دگہ دلائل و دلیل دئیگ ءِ ضرورت نیست۔ اے واقعہ، اے معاملات کہ ہستاں کہ بی وائی سی ءِ ممبراناں و زالبولاناں کہ چست کنگ، زورگ بو و جیل ءِ تہا، کسے نہ کسے تہ پاد کایگ است ات۔ بلوچستان نیشنل پارٹی یا گناہے بگوشے یا قصورے بگوشے کہ اے مسئلہ چست کرتا۔ لیکن الزام جنوک ہما مردماں کہ وت ہچ نہ کنگا۔ الزام جنوک ہما قوتاں۔ نوں شما بچارے کہ ہما کہ مئے سرا الزام جنگا، چاہے آ سیاسی پارٹی بہ بیاں، گروہ بہ بیاں، آیانی و ریاست، ریاست ادارانی کسے موقف یکے مئے بارا۔ تو ایشی مطلب ما کسے مئے نشانہ کہ اسے شر ہما گوشن ٹک، ٹک کے سرا لگتا۔ اچھا، ما فوری دھرنا اعلان نہ کرتا۔ ایشی ساری کسے ما چے تا ریلی تا۔ یک روچے ریلی پروگرام ات، یک روچے کسے مئے چے شٹر ڈاؤن پروگرام ات۔ ما ہمے سمجھتا کہ ایشی تہا ہرچی کہ دیر بہ بی، ہمے کسے آئینی واسطہ مسئلہ جوڑ بی۔ لیکن مارا اے قطعاً توقع نشت کہ اے بے حس حکومت ہے، چاہے صوبائی بہ بی، وفاقی حکومت بہ بی، کہ آیانا مخلوق کے مسائل و مخلوق کے جنجالاں پہ ہچ احساس نہیں۔ و حقیقت ہے، احساس ہمایا بی کہ آ گچین کنگ بہ بیاں مخلوق کے ووٹا چی۔ آ کہ ریاست، ریاستی ادارہ یا فارم 47 ءَ چی گچین کنگ بہ بیاں، آیانی پرواہ، آیانی چے پریشانی کسے ریاست ادارہ نا وش کنگی۔ مئے خیالا مئے فیصلہ بر وقت ات او 20 روچ کہ لکپاس دمگ ءَ کسے مئے دھرنا بوت، منی خیالا بلوچستان تاریخ ءَ نہ، پاکستانی تاریخ ءَ تہ روڈانی سرا باز مخلوق دھرنا داتاں، شہرانی تہا، کوئٹہ شہر بہ بی، اسلام آباد بہ بی، کراچی بہ بی، لیکن آ علاقہ ءِ تہا کہ اودا مردماں ورگ ءَ آپ نیست ات۔ اے ما منت واراں کہ علاقہ ءِ مخلوقی کہ نہ کہ صرف مارا تشنگا آ کرتگاں، لیکن مارا یک روچے گژنگا نیشتاں۔ خوف بھی است ات، خطرہ بھی است ات۔ آئی واضح مثال کسے خودکش حملہ ات۔ او آ صرف آ نہ، ایشی چہ علاوہ یک دگہ ہم پلانٹ بھی بوتت، آ ناکام کنگ بو۔ مقصد ایشی آنے کہ مخلوق ءِ تہا خوف پیدا بی، مخلوق اودا چہ بیت چا۔ لیکن شاباش سے حیف ہے مخلوق ءَ، اے درا تھریٹاں چہ باوجود تو 20 روچ اسکا مئے دھرنا ءِ تہا دو جمعہ نماز ما اودا وانتا، یک عید فطر ات، لاتے رمضان روچ ما اودا گوازینتا، لیکن مخلوق ءِ اودا نندگ و مخلوق ءِ اودا موجودگی کسے وت مئے ہما موقف ءَ اور اگر آ ناکام ببوتیں سرکار مئے راہ نہ داشت۔ سرکار مئے راہ دارگ ءِ مقصد ہمیش کہ ایشی دھرنا ءِ مخلوق ءِ تہا روچ پر روچ اضافہ بیگ ءَ۔ بچا مائنز اینڈ منرل ایکٹ کہ پاس کنگ بو یا ہرچی کہ ادا صورت حال ہے، نوں بلوچستان تا کہ انسرجنسی آپریشن تا ایک تیزی کائے گی۔ ایشی نے درستانی تو کڑی بچار رواں بلوچستان ہم اولی روچ حالاتاں ترا سر کنا۔ یک پلاننگ ءِ تحت بلوچستان ءِ حالات خراب کنگ بوتا، یک پلان ءِ تحت کہ ارے بلوچستان ءِ تہا کسے اے ڈول ماحول پیدا کنگ بوتا۔ پدا ہما ماحول ءِ تسلسل کسے تئی الیکشن ءَ سر بی، الیکشن ءِ تہا ہمے ڈول مردماں گچین کنگ بی، اسمبلی ءِ تہا میجورٹی ہما مردمانی بی کہ تئی جینوئن سیاسی و تئی معاشی مسئلہ کسے اودا نظر انداز بیاں۔ بلوچستان اسمبلی تا مائنز اینڈ منرل ایکٹ کہ استے 5 منٹ تا پاس بی، بعضے پولیٹیکل پارٹی اودا موجود ہیں، بعضے الیکٹڈ و ترا گوشاں آ مخلوق اودا موجود ہے۔ آئینی دیما کسے اے درا چیز پاس بیان، کس ہچ نہ گوش۔ پرچا؟ پرچا کارگ بیاں ہمیں مخلوق، منتخب کنگ بیاں، گچین کنگ بیاں ہمیں مخلوق ہمیں خاطرہ کہ اودا his master voice آں۔ آئینا ہرچی کہ حکم آودا چی برزا چی برسی، آودا چما وتی مچ بکناں، چما وتی بند بکناں۔ ہرچی کہ بلوچستان، بلوچ قوم و بلوچستان مخالف قانون سازی بہ بی، چاہے آ تئی مائنز اینڈ منرل ایکٹ ہے یا سیکورٹی، نیشنل سیکورٹی کونسل ہے کہ اجلاس بی آئی تا بلوچستان تا یک وار پدا آپریشن تیزی کارگ بہ بی، آئی تا درائے من چیز ڈسکس بیاں، لیکن ہما منتخب بیوکیں مخلوق آ اودا خاموشی اختیار کناں یا چماں مچ کناں و دستخطا کناں۔ ما شمئے کمیں ہم گوشاں یاد دیانی ہے پہ شمارا یاد بی یک زمانے کہ گوادر پورٹ ءِ حوالہ ءَ گپ بیگ ءَ ات ادا۔ بلوچستان نیشنل پارٹی ہما وخت ءَ واحد پارٹی ات کہ گوادر پورٹ ءِ مخالفت کو۔ لیکن بعض سیاسی قوت مئے مخالفت ءَ شروع کرتا کہ اے گوادر ءِ ترقی ءَ نہ لوٹاں، اے مکران ءِ ترقی ءَ نہ لوٹاں۔ باقاعدہ مئے پارٹی ءَ چہ بعض مخلوق استعفی دات ءُ دگہ پارٹیاں شامل بوتاں کہ بی این پی کسے مکران ءِ گوادر ءِ ترقی ءَ نہ لوٹی۔ اینڈ آف the day گوشی ہمیں رزلٹ چی ات؟ ہمیں سی پیک کہ ارباں روپے خرچ بوتاں، لیکن ترا مارا چے رست؟ ہما وقت شما وتی ریکارڈ بگشے بچارے کہ مئے موقف چی ات، آ دگہ پارٹیانی چی ات۔ پدا سی پیک کہ لانچ بو، بلوچستان نیشنل پارٹی یک اے پی سی لوٹائینت۔ ہما اے پی سی تا درا ملک و بلوچستان درا سیاسی پارٹیاں دعوت داتا۔ ہر کس وتی موقف ایر کو، لیکن ہما اے پی سی تا یونانمسلی کسے من ریزولوشن پاس کنائینتا، درا پولیٹیکل پارٹی آئی سگنیچری آں، پاکستانی درا پولیٹیکل پارٹی اور تئی بلوچستان درا پولیٹیکل پارٹی کسے آئی سگنیچری آں کہ سی پیک بلوچستان ترقی ءَ پنے، بلوچستان استحصال و گوادر مخلوق ءَ کسے اقلیت ءَ تبدیل کنگے یک آئیں۔ اور مئے مخالفت کنگ بو۔ مسنگ پرسن ءِ مسئلہ کہ اولی مسنگ پرسن 2002 ءَ کہ شروع بو، ما 2006 ءَ ریلی کشتاں کوئٹہ کسٹم ءَ چہ میزان چوک اسکا۔ آ وخت ءَ لہتیں مردم اتاں مسنگ اتاں، ایک تعداد نیست ات۔ لیکن مئے ہمراہی کنگ ءِ بجائے مئے مخالفت کنگ بو۔ پاکستانی مزنیں مستریں پارٹی، بالخصوص مارا گلہ ءَ وتی بلوچستان ءِ ہما قوم پرست پارٹی ءَ نا، آ گوشتگ کہ اے وتی سیاست ءَ چمکانگ ءَ کسے ایشو ءَ زورگ ءَ۔ وت ہچ کنگ نہ کناں، لیکن مئے مخالفت کسے آئین، ہمے تعداد ءَ مئے مخالفت کنگ ءَ۔ بہرحال مارا ہچ پرواہ نہ، ما وتی یک فرض سمجھاں، ما وتی فرض ادا کناں۔ نوں شما گوشتگ کہ اے احتجاج، دھرنا یا جلسہ جلوس کہ استے، ایشی چی دیمتر۔ اچھا، سیاسی پارٹی ہما اور پولیٹیکل پارٹی ہمیش ایم بی کہ مخلوق تا ایک اویئرنس بیاری۔ جلسہ جلوس ایک ایسے مخلوق تا ایک اویئرنس پیدا کنگا ہے۔ تنیگا بعض مخلوق کہ استے اے چیزا سرپند نہ آں، پوہ نہ آں کہ ریاست اور ریاست ادارانی دیمترا مقاصد چے آں۔ تو ہما وقت کا کہ ما مخلوق اویئر مکناں، مخلوق تیار مکناں، ہچ وڑے تئی تحریک استے کامیابی نیمگا نہ رو۔ 24 الیکشن شما کمپیئر بکنے 2018 الیکشن، شمارا زمین آسمان فرق۔ پدا 2018 الیکشن ءَ شما کمپیئر بکنے 2013 الیکشن ءَ تا، آودا بھی شمارا مزن فرق گندگ کیپی۔ آ چی رند پدا دیمترا شما برے 2008 الیکشن ءَ، 2002 الیکشن ءَ، ترا یک نیگیٹو چینج گندگ کیت، پازیٹیو چینج گندگ نہ ایت۔ و من ہمیں سمجھی کہ پاکستان ءِ پارلیمانی سیاست ءِ تا مزید نیگیٹو چینجز کایاں، پازیٹیو چینجز نہ آیاں۔ پرچہ؟ پازیٹیو چینج ہما وقت کایاں کہ یک عوامی ریولوشن بیت، عوامی یک انقلاب بیت۔ آ قوت کہ اے الیکشن ءَ چی یا اے سسٹم ءَ چی فائدہ مند بوتگاں، آ تا آرام ءَ ورگاں تئی۔ ساری وتی انفلوئنس ءِ حوالہ سیٹانی چہ چناؤ کنگ بوتا، نوں باقاعدہ تئی زر ءِ سرا سیٹ بہا بیگا۔ تئی کرا اگر 70 کروڑ، 80 کروڑ است، پدا تو اے لائق تو ایم پی اے جوڑ بیگ کنے۔ تئی کرا 1.5 ارب کیش است، پدا تو ایم این اے سیٹ کسے قابل بیگ کہ تو ایم این اے بہ بے۔ شوئیں دگہ نہ، شمئے وتی علاقہ نیشنل اسمبلی سیٹ آ مردماں منی خیال شما نہ زانے، آ شمارا نہ زان۔ آ مشکل گوادر یک میتگے ناما بزان۔ ہمیں الیکشن کمپین دوران شاید آرا رٹائے جتا ہو، لیکن اے کجا چی اتکا؟ اما گوشی نا فاطمہ براسیں کہ ایشانی سفارش کرتا، ادا ادسکا سر کرتا۔ تو اے ڈول سسٹم تا من نگندی کہ نہ صرف بلوچستان ءِ فیوچر ءَ ما گندگ، لیکن پاکستان ءِ مستقبل کہ است من یک تاریکی نیمگ ءَ گندگ کپی۔ اے ڈول سسٹم اچ گڑا بہتر ہے کہ کم سیالی پہ پدا گم سیالی بہتر ہے۔ دیگہ کجامی میتھڈ یوز کنا؟ مزاحمتی سیاست کہ است تئی واسطہ پش کپتا، آ جمہوری مزاحمتی سیاست ہے۔ ما ہمایہ کنگا۔ بعض سنگت کہ است دگہ مزاحمتی ہتھیاران زرتگاں، آ زرتگاں، آ یعنی وتی چوائس ہے۔ من ہم مخلوق ءَ گوشی کہ آ نیمگ ءَ برو، لیکن ریاست، ریاستی ادارہ آ ورنان ءَ مجبور کنگا کہ آ راہ بزوراں۔ پرچہ اے راہ بھی تئی بند بیگ ءَ۔ نو ما دھرنا داتگاں، ما کوئٹہ ءَ روگ ءِ کوشش کرتا، یک جمہوری مزاحمتی سیاست ات۔ ہما وقت کہ تئی اے راہ بھی بند بی، پارلیمانی سیاست ءِ تئی راہ بند کنگ بوت، تو ما اے جمہوری مزاحمتی سیاست ات۔ نو کہ تئی اے راہ آ، و انشاءاللہ منا مکمل امید است کہ ریاست کسے اے راہ بھی مئے مخلوق بند کن، پدا تئی واسطہ دگہ ہچ راہ نہیں۔